Мало бисёр ҷамшиден илтимос бибуроен ай прямой эфири ма ҷои шумо нестай. Бирен да прямой эфири ма чико мекунен? Ну камалои надроен TikTok. Прямой эфир умуман надроен. Духтарура нигоҳ накунен. Ҳарам. Ассалому алайкум ва рахматуллоҳи ва баракатуҳ. аз аллоҳи бисёр меҳрубон дуогоҳ ҳастам ки худованд хотимаи кори ҳамаи мову шуморо ба хайр кунад. خداوند در همون دم آخیره که برای ما خیلی مهم و ضرور است که کلمه لا اله الا الله با زبانمان باید گفته شود. خداوند در دعاگاه هستم که خدای مهربان آخران سخن از این دنیای ما لا اله الا الله باشد. عیدونه برای خانمان و جنابان اینمی جای نمازی به صورت عیدونه می باشد. همچنین قرآن قدرکه می باشد و همچنین یک ماشینکه اگون درکان، یک شامپونی واتیکه استحصالی یگیب می باشد که برای ریشه موی سر مستحکم کردن و همچنین این یک صابونی دیگر، باز یک آب زمزم، یک دوخی زمزم که تا 3 روزه بوش در لباس میمونه استحصالی دوبای می باشد. این یک توقی دیگر، یک مسواکی پاکستانی که استفاده بردنش سند می باشه و همچنین یک تسبیح سنگی. این همی 8 چیزی که ما نامبر کردیم از شرکت شفاپرما میتونید شما با نرخ 2900 روبل خریداری کنین. این نهمش جای نماز برای شما عیدونه می باشه، دهمش قرآن برای شما تحفه می باشه. اینها سبب. خدا شفاپرما هم راز شما. السلام علیکم و رحمت الله و برکاته. خداوند در دعاگاه هستم که خدای مهربان آخران سخن از این دنیای ما لا اله الا الله باشد. الله مهربان دعاگاه هستم که دم آخری ما را دم راحت بگردان. خداوند ایمان هامون با سلامت نگه بدار. الله مهربان پدرهامون مادرهامون که گذشتن خداوند رحمت و مغفرتشون کن. خدای مهربان فرزندارا توفیق و فرزندارا راه درست و فرزندای ما را الله مهربان در قلبهاشون ترس خدا و الله مهربان از جمله فرزندهایی که هیچ وقت از دست و زبانشون کسی آزار نیابد خداوند برای ما این گونه فرزندارا نصیب بگردان. جمعی مسافرهای ما هر جا باشن خداوند صحت و سلامت نگهشون بدار. الله مهربان بیماری هامون شفای کامل نصیب بگردان. الله مهربان هرگاهی که دست میبرداریم و خوبی ها و نیکی های را که از تو طلب میکنیم الله مهربان با فضل کرامت حاصل بگردان. آمین یا رب العالمین. برادران و خواهران عزیز، سؤال برای من آمده است که درباره همین اصول دین خلاص برای ما یک معلومات بده که آیا مقصد بعضی ها اصول دین 8 قسم میگن، بعضی ها 7 قسم میگن. خلاص همین مراد از همین اصول دین چی هست؟ برادرای عزیز و گرامی، خود کلمه اصول اکو دین برای همه ما معلوم، لیکن اصول به معنای اصل، یعنی اصل دین ما از چی عبارت است؟ زمانهایی که طالب علم بودیم اکو در او زمانها اولین کتابی را که تعلیم میدادن الله رحمتشون کند، خیلی زمانهای وزنین هم بود، مردم 4 کتاب میخواندن. مردم مقصد صلات مسعودی میخواندن، از تفسیرها باشد تفسیر حسینی میخواندن و این چونین یکی از کتابهای دیگری که درسی بود این کتاب فرض عین بود که اکثر همین داملاها فرض عین خواندن، همچون تعلیم گرفتیم، همچون اذیت میکردیم. در همون فرض عین برادرها و خواهرای عزیز یک مصرع‌های شعری برای آنی که
در ذهن ما باقی ماند، ما وقتش از یاد کرده بودیم. اصول دین برادر 8 قسم است. بگویم با تو هر یک را چی اسم است. اول توحید باشد ای مسلمان. دوم باشد بنای عدل سلطان. مقام سومین باشد نبوت. مقام چهارمین باشد امامت. و پنجم امر معروف است بنگر. ششم را نیز میدان نهی منکر. مقام هفتمین الحمدلله رب العالمین. مقام هفتمین باشد تولا. مقام هشتمین باشد تبرا. وقتی اینجا بود میشید، بعد در دوامش می آمد هر آن کس که اصول دین نداند، یقین میدان چو خر در گل بماند. نکاح او درست نبود به فرمان، حرامزاده بود فرزند ایشان. به قول جعفری صادق روایت بیان کردم به حکم شرع آیت. به حکم شرع آیت. وقتش ما همین را میخوندیم در کتاب فرض عین، همین را تعلیم من دادن. چلی که الحال من برای شما خواندم. انامین اصول دین برادر 8 قسم است. بگویم با تو هر یک را چی اسم است. اول توحید باشد ای مسلمان. دوم باشد بنای عدل سلطان. مقام سومین باشد نبوت. مقام چهارمین باشد امامت. و پنجم امر معروف است بنگر. ششم را نیز میدان نهی منکر. مقام هفتمین باشد تولا. مقام هشتمین باشد تبرا. هر آن کس که اصول دین نداند، بدان چون یقین میدان که چون خر در گل بماند. نکاح او درست نبود به فرمان، حرامزاده بود فرزند ایشان. به قول جعفری صادق روایت بیان کردیم به حکم شرع آیت. برادرای عزیز، وقتش در انامی را تعلیم میدادن و در بعض جاها مقام سومین باشد امامت. مقام چهارمین باشد نبوت. برادرای عزیز، همینجا کلمه امامت علای مهربان رحمت کند داملای پیشه عجایب معنا میکردن. میگفتن که کاری آخرت را مقدم ای کاری دنیا دانستن. لیکن اینجا دا اگر چنده که اهل سنت ما هم خیلی معنا میکردن، ولی مقصدی این شعر ایجاد کردگی آدم این نبود برادر عزیز، بلکه نزد اهل تشیع یعنی اهل شیعه ها امامت برادرای عزیز این قبل حتی از نبوت هم هست. اگرچه بعضی روایت هم هست که بعد از نبوت. یا مثال در نزد اهل تشیع ببینین خیلی ما میگیم بینای مسلمانی با 5 است، اونا هم میگن بینای مسلمانی با 5 است. نمازای، روزای میگن، بین زکاتای، حجای و ولایتای. ولایت هم به معنای انامون چی است؟ یعنی اقرار به نبوت پیغمبر و همچنان بگیم که اقرار به امامانی بگیم همو اثنا عشره‌ای که میگن، یعنی با اونها هم باید یعنی ایمان داشته باشه. ایمان به معنایی که همچنان حدیث های دارن که از پیغمبر که گویا حضرت علی به حضرت علی پیغمبر ما گفته باشد که مقصد از پشت من 12 امام می شود، اولش تو هستی و مقصد مابعدش هم از ذریه تو هست گفته. همچنان حدیث های بگیم ساخته
вале гап дар сари ҳамун имомҳо меравад ки ҳамун мақоми савунин бошад имомат ё мақоми чорунин бошад имомат. анаки мо ба ҳамун имомҳо ҳам агар дар ақидаи аҳли ташайюъ ин аст ки агар ба имом бо имомҳо агар имон надошта бошӣ, ҳамонҳоро яке аз усули бигем дин ё усули имон ё ай рукни имон агар надонӣ, ҳеҷ амали ту пеши худованд қабул намешавад. барои ҳамин яъне ин усули дине ки дар китоби фарз айн омадааст, бародарову хоҳарои азиз, ана аз ҳаминҷаш яке маълум шуд усули дина ки яъне аллакай инҷа да як эътиқоди аҳли ташайюъра ҷо кардан. ахиран ҳам ба қавли бибинед ҷаъфари содиқ ривоят, аллакай аз қавли аз имом ҷаъфари содиқ гирифтан. мо ки имом ҷаъфари содиқа болои чашмомон қабул дорем, лекин ин чизере ки дар инҷа эҷод кардан албатта як чизи сохта аст, як чизи дурӯғ аст. аз номи имом ҷаъфари содиқ гуфтанд, вале ҳеҷ гоҳ имом ҷаъфари содиқ эътиқодш ба ин набуд ки дар усули дин яке имомата дохил кунад, яъне имомата ки ҳамун 12 имоме ки доранд, мақсад ин 12 имома пеш аз пайғамбар монанд, ё имони ба ин 12 имомода мо бояд дошта бошем. и дар усули дин ҳеҷ вақт дохил набуданд. ё ин ки таваллову табаррои ки мақсад маъноҳошон душманӣ бо душманои худо, дӯстӣ бо дӯстои худо, инҳоро аслан усули дин намегӯяд. барои ҳамин ман барои шумо усули дине ки яъне аз аҳли суннати валҷамоа ҳаст, бародарои азиз, дар худи бо ҳамун гӯем ана фарза айна мегузашт ки мо мехондем ана оманту биллоҳи, бинен 7 чиз аст: оманту биллоҳи ва малоикатиҳи ва кутубиҳи ва русулиҳи вал явмил охир вал қадари хайриҳи ва шарриҳи миналлоҳи таъал вал баъси баъдал мавт. анами 7 чиз аз усули дин монай. асли дини мо анами 7 чизай. якум имон овардан бо аллоҳ, имон дорум ба малоикаҳош, имон дорум ба кутубҳош, ҷамъи китобҳое ки омадааст, имон дорум ба ҷамъи пайғамбарош, имон дорум ба рӯзи қиёмат, имон дорум шашум некиву бадӣ ҳама аз ҷониби аллоҳ аст, ва дар ахир имон дорум ҳафтум ин ки зинда шудан баъд аз мурдан ҳақ аст ва рост аст. анамира меган усули дин. анамира усули дин меган. барои ҳамин усули дини аҳли суннат ҳаминай. ин мисраҳое ки кардан маълум аст бародари азиз ки дар ин ҷамъ хостанд ки ягон яъне ақидаи бигем аҳли сунната каме мушавваш кунанд ё эътиқоди худшона аҳли ташайюъ хостанд ки дар ҳамин ҷа ҳам дохил гардонанд. барои ҳамин худованда сипосгузорӣ мекунем ки имрӯз мақсад ҳастем ки ин чизҳоро мақсад барои шумо фаҳмонда метему ва эътиқоди дурусту эътиқоди нека мову шумо мақсад пайдо мекунем. саволи дигаре ки дар ин ҷо омадааст, гуфтанд ҳамин нияти ғусл. нияти ғусл оё мақсад ана ҳамира хондан пеш аз ҳамон овозӣ кардан оё фарзай, воҷибай, суннатай? бародарои азиз ва хоҳарои хеле гиромӣ, нияти ғусл на фарзай, на воҷибай, на суннат. нияти ғусл ҳамине ки чихеле ки мо инами дар намозам вақте ки рост мешем, мисоли намози шом, ҳозир намози шом мешавад, мехезем мегем ният кардан мақсад бигузорам 3 ракат фарзи намози шом, рӯй овардан ба қибла, қибла ба ҷиҳати каъба, холисан лиллоҳи таъола, аллоҳу акбар. хоб ҳамира аллоҳ раҳмат кунад муҷтаҳидои мазҳаби худмона меган ва маъа лафзи афзал, яъне агар ҳамира нията дар намоз кунӣ афзалай. афзалиятиш ба хотири чияй?
ولی همین جا نه فرض نه واجب نه سنت. میگه افضلیتش همینه که یعنی شما یک تیاری در درون نماز پیدا میکنید، یا اینکه یعنی ترا علاقه همین نیتی که کردی سای وادارت میکنه که تو در نماز میدروی، یعنی تیاری تا در نماز ببین. خیلی که اگر همین مسابقه را دیده باشید پیش ای دویدن یک چیزا استارت میگن که مثال یک تیاری میبینن بعد میدوند، انا اینجا یک تیاری دیدن ای، یک آماده شدن ای، همین را افضل میگن. و معنای دیگرش همینه که ما میتونیم برای نماز شام بیام همون چیزی را که در دلم هست، مثال من نیت شامخوانی دارم، میام الله اکبر بگم و دست من بندم، اگر چند نگومم نیت کردم بگذارم نمازم درست میشود. چخیلی که شما نماز عید قربان دا میرین، عید رمضان دا میرین، اکثر شما نیتی را که در همون عید قربان و عید رمضان های شما ایرا نمیدونید. بین نیت کردم بگذارم 2 رکعت نماز عید قربان با جمله تکبیراتش که واجب این وقت است، روی آوردن به قبله، قبله به جهت کعبه، خالصا لله تعالی الله. همه را برادرای عزیز اکثر نمازگزاران نمیدونن، نه که مادامی که به نیت همون عید که آمدین علاقه همون نیت قلبیتون، یعنی در درون دلتون که همین نیت هست، همه علاقه چی است؟ همه البته اعتبار است، همه قبول است. با همه هم نمازاتون فقط الله اکبر بگین، دستا را بندید، تمام دیگر نیتی که در درون دل گذشت خودش گویم عبادت شما را درست کرد. همین نیتی غسل هم همینه. مادام از هم جاگه خوابت خستی و برای مثال آبازی کردن حاجت خانه میرای، حمام میرای، همون قدمایی که به همین نیت زده سای خودش نیت های دیگر، خواندن او یا حفظ کردن امو یگان ضرورت نداره. سوال دیگر کردن، گفتن وقتی که ما همین جامون میخیزیم، در حالتی از جامون خیزیم یا علی میگیم یا پیر میگیم یا ذوالفقار میگیم، همینا درستن یا نادرست؟ درست نیستن. وقتی که برادر عزیز سنت پیامبرمون همین بود. سنت ما از یک چیز دور موندگی، بین از تمامی همو رفت و کرداری که حضرت داشت ما دور موندگی. مقصد حاضرین من یک عدسه میزنم، عدسه زم باید الحمدلله بگم. خب بعضی اومدی عدسه میزنم بلند، همه عدسه را باید بلند نزنی، موافق سنت عدسه را باید پس بزنی. بعضی اون عدسه بلند میزنیم و خب حتی همون الحمدلله را نمیگی. یا نفری که میشنود مثال یرحمک الله باید بگد، با نفری که عدسه زده بود باید در جوابش یهدیکم الله و یصلح بالکم بگد. بین سنت های پیغمبر مونه. وقتی دست ما در طعام دراز کردم بسم الله باید بگم. هر یک همین عمل ها، هر یک رفت پیغمبر برای ما درس های. هر کاری همون را اصحاب پیغمبر نویسنده دادن که ما باید قدم به قدم حضرت بریم. برای این حضرت در نشستنش الله میگفت، خیستنش دم الله میگفت. ببین برای همین ما اگر نشستنی شدیم میتونیم مثال الله اکبر بگیم ای جامون بخیزیم، یا الله بگیم در جامون شیم، یا الله بگیم ای جامون بخیزیم. یعنی اجازت نیست که من یا علی گفته از جام بخیزم. یه علاقه همین یا الله گفتن من معناش چیه؟ کمک طلب کردن از الله که ای الله یاردمم که از جام بخیزم. یا الله میگم میشینم معناش همینه که ای الله یاردمم که در جام بشینم. برای همین وقتی که من یا علی گفتم یا ذوالفقار گفتم یا پیرم گفتم یعنی یاردم کردنی از غیر الله میشود. برای همین در این صورت شما گناهگار میشین. برای همین بزرگی علی در جای خودش، ذوالفقار مقصد در جای خودش، حرمت استاد و پیر هرچی باشد در جای خودش، لیکن جایی در که مقصد لازم نیست در اوجا برادر عزیز ما حق اینها را سودا بردن نداریم. اگر کردیم ببینیم که گناهگار میشیم پیش الله مهربان، زیرا هم خلاف سنت پیغمبر مونه، هم کمک خواستن از غیر الله این
در همین صورت در همین حالت درست نیست. خدای مهربان عاقبت‌های هممون بخیر، ایمانمون با سلامت نگه دارد. سلام علیکم و رحمت